ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى خەلقىم، ۋەتەننىڭ ئىچى تېشىدىكى ئۇيغۇر خەلقى، شەرقىي تۈركىستان خەلقى ۋە ئۇيغۇرىستان خەلقى. سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن سىلەر بىلەن ناھايىتى جىددىي بىر ئىش بىلەن ھەم بىر خوش خەۋەر بىلەن ئۇچرىشىدىغان بولۇپ قالدىم. ئۇزۇننىڭ ياقىسىغا ئارزۇ قىلىپ كەلگەن ئىش بولغاچقا، مەن سىلەر بىلەن يەنە ئۆزۈم ئورتاقلاشقۇم كەلدى. مەن چوڭ بولۇپ ئېسىمگە كەلسەم، خەلقىمدىكى ئارزۇ، مەن چەت ئەلگە چىققان 15 يىل ئىچىدىكى سىياسەتچىلەر ئىچىدىكى بىر ئارزۇ، تىلەك، بىر ئىستەك، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىل بولۇشى. لېكىن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىل بولۇشى ۋە بىز مۇستەقىل بولۇشى ئەمەس، ۋەتىنىمىزنى بېسىۋالغان ئۆزىمىزنىڭ مۇستەقىل دۆلىتىمىز بار. بۇ دۆلەتتىن تاجاۋۇزچىلارنى قوغلاپ چىقىرىپ، زېمىنىمىزنى قولىمىزغا قايتۇرۇپ كېلىش ئىستىكى بىزدە. بۇنىڭ ئۈچۈن مىليونلىغان ئادەم قان تۆكتى. مىڭلىغان، ئون مىڭلىغان قەھرىمانلىرىمىز، رەھبەرلىرىمىز خىتاينىڭ زۇلۇمى تۈرمىدە، مەيلى گومىنداڭ بولسۇن، مەيلى شەن شىسەي بولسۇن، مەيلى گۇڭسەنداڭ بولسۇن، مەيلى مانجۇ بولسۇن، بىزنىڭ خەلقىمىز مۇستەملىكىچىلىكنىڭ بەدىلىنى تۆلىدى. تاجاۋۇزچىلار بىزنى ئۆلتۈرۈپ تۈگىتىش، زېمىنىمىزنى شۇنداق بىزنى سۈپۈرۈپ ئېلىپ قېلىش كۈرىشىنى بىز بىلەن ئېلىپ باردى. بىز مۇشۇ 200 يىلغا يېقىن ۋاقىت ئىچىدە، مۇشۇ كۈرەش ئىچىدە شېھىتلىرىمىز بىلەن بىللە داۋاملاشتۇرۇپ كەلدۇق. قانغا مىلەنگەن بىر زېمىن بولدى بىزنىڭ ۋەتىنىمىز ئۇيغۇرىستان. قېرىنداشلار، مەن چەت ئەلگە چىققان 15 يىلدىن بېرى ئامېرىكا بىلەن ئىشلىدىم، ياۋروپا بىلەن ئىشلىدىم. ئىشلىدۇق. مەن ۋە مېنىڭ ئەتراپىمدىكى، مەيلى ئۆمەر قانات بولسۇن، مەيلى باشقىلار، سۈرەييەلەرمۇ مەن يېڭى چىققان ۋاقتىدا مېنىڭ يېنىمغا كېلىپ ئىشلىدى، مېنىڭ ئىشلىرىمغا ھەمكارلاشتى. ئۇنىڭدىن كېيىن 10 يىلدىن ئارتۇق ئۆمەر قانات مەن بىلەن بىللە ئىشلىدى. ئالىم سېيىتوۋنىڭ مەكتەپتىن ئەكەلدىم، ئۇ كاتىپ بولۇپ ئىشلىدى بىر مەزگىل. مانا مۇشۇنداق خىزمەت قىلىش جەريانىدا بىز دۇنيادىن تەلەپ قىلىۋاتقان بىرلا نەرسىمىز نېمە دېگەن ۋاقتىدا، بىزنىڭ زېمىنىمىزنى دۇنيانىڭ سىياسىتىگە باغلانغانكەن بىزنىڭ ئىشىمىز. بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى دۇنيا ئېتىراپ قىلسىكەن. مۇشۇنى بىر ئاغزىغا ئالسا دەپ، بىز بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكى ھەققىدە، مەيلى تاشقى ئىشلار مىنىستىرى بولسۇن، مەيلى ئاقساراي مەن پىرېزىدېنت بۇش بىلەن كۆرۈشكەن ۋاقتىم بولسۇن، مەيلى كونگرېسلار، مۇشۇ جېمس ماكاۋېر، تام لانتوس، مۇشۇ كىرىستوف سمىت، رورا باكېر، فرانك ۋولف دېگەندەك بىز ئۇيغۇرلار ئۈچۈن بەدەل تۆلىگەن، ئۇيغۇرلار ئۈچۈن ئاشۇ تەڭمۇ تەڭ دۇنيادا ئىگە چىقىپ تۇرغان كونگرېسلارغا بىزنى بېسىۋېلىنغان زېمىن دەپ ئېتىراپ قىلسىكەن دەپ تەلەپ قىلىپ كەلدىم. ئەڭ ئاخىرىدا بىزنى قانۇنىمىزنى ماقۇللاش ئۈچۈن روزلەتتىن خانىم قولغا ئالغان ۋاقتىدا، شۇ ۋاقىتتىن بىز تاپشۇرغان نەرسىگە بېسىۋېلىنغان زېمىن دېگەن قانۇننىڭ ئىچىگە كىرسۇن دەپ تاپشۇردۇق. بىز 10 يىللاردىن بېرى سەپداشلىرىمىز بىلەن مۇشۇ ئىشنى قىلدۇق. خەلقىمىز ئاشۇنداق بىر ئىشقا ئارزۇ قىلدى. دۇنيا ئەگەر بىزنىڭ ئارقىمىزدا تۇرسا، ماسلاشسا، بىز بىلەن ھەمكارلاشسا، مۇشۇنى ئېتىراپ قىلسا دەپ كەلدى. ئەمما مەن سىلەرگە ئۇيغۇر قانۇنى ماقۇللىغان ۋاقىتتا خوش خەۋەر دەپ شۇنداق ھازىر ۋەتىنىم ئازاد بولىدىغاندەك يۈگۈرۈپ چىقتىم. نېمىشقا؟ مۇشۇنىڭ بىرىنچى قەدىمى باشلاندى دەپ ئويلىدىم. بىز توغرىلىق قانۇن ماقۇللانغانىكەن، ئامېرىكىنىڭ كۈن تەرتىپىگە كىردۇق دېدىم. بىزنىڭ داۋايىمىز ھازىر ئۇيغۇرلارنىڭ قولىدىكى داۋا ئەمەس، ئۇلار ئۆزىنىڭ قىلغىنىنى قىلىپ كېتىۋەرسۇن، دېدى دۇنيا. راست، بىزنىڭ سەپداشلىرىمىز ئۆزىنىڭ قىلغىنىنى قىلىپ كېتىۋەرسۇن، بىكار تۇرغۇچە قىلغىنى ياخشى. بىزنىڭ داۋايىمىز ئاللىقاچان دۇنيا خەلقئارانىڭ داۋاسى ۋە ئامېرىكىنىڭ كۈن تەرتىپىدىكى ئامېرىكىنىڭ داۋاسى ۋە ياۋروپانىڭ داۋاسى ۋە مۇشۇ دۇنيانىڭ تىنچلىقى ئۈچۈن دۇنيانىڭ، خەلقئارانىڭ قولىدىكى بىردىنبىر داۋا بولۇپ قالدى. ئۇيغۇرغا ئېشىپ قالمىدى. داۋا بىزنىڭ قولىمىزدا ئەمەس، دۇنيانىڭ قولىدا. دۇنيانىڭ سىياسىتى توچكىسىنىڭ ئىچىدە. دۇنيانىڭ تەقدىرى بىلەن بىر تەرەپ بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن يەنىلا مۇشۇ بىر مىنۇتقا مەن ۋە يولدىشىم سىدىق ھاجى ۋە بىزنىڭ سەپداشلىرىمىز بىر مىنۇتقا تەشنا بولدۇق. ئامېرىكا بىزنى بېسىۋالغان زېمىن دېسىكەن دەپ. مۇشۇ ئامېرىكىدىكى بەزەن تەشكىلاتلار بېسىۋالغان زېمىن دەپ ئېتىراپ قىلسۇن دەپ يېزىپ باقتى. دۇنيانىڭ ھەممە يېرىدىن ۋاي بىز شۇنداق قىلىمىز دەپ باقتى. لېكىن ئامېرىكىنىڭ سىياسىتىگە توغرا كەلمىسە، دۇنيانىڭ سىياسىتىگە، كۈن تەرتىپىگە توغرا كەلمىسە، دۇنيانىڭ تىنچلىقىغا دەخلى تەرۇز يەتتىدۇ دېسە، ئۇلار قىلمايتتى. ھازىر بىزنىڭ مەسىلىمىز بىزنىڭ خىتاينىڭ زېمىنى ئەمەس ئىكەنلىكىمىز مەسىلىسى دۇنيانىڭ تىنچلىقىغا تۆھپە قوشىدىغان بىر مەسىلە بولدى. ھەقىقەتنى ئېتىراپ قىلىدىغان ۋاقىت كەلدى دۇنيانىڭ. بىز تىبەتكە ئەجەب ماقۇللاپ بەردىڭ، بىزگە نېمىشقا ماقۇللىمىدىڭ دېگەن سۆزلەرنى بىر نەچچە قېتىم ئىشلەتكەن. ھەممە نەرسىنىڭ ئاللانىڭ ئىلكىدىكى بىر سائەت مىنۇتى باركەن. بۈگۈن مۇشۇ خوش خەۋەر بىلەن سىلەر بىلەن ئورتاقلاشماقچىمەن. ئەمدى ھازىر ئامېرىكا كونگرېسسى، ئاڭلىدىڭلار مانا ئىككى كۈننىڭ ياقىسىغا مۇشۇ بىر نەچچە قانۇنلارنى سۇنغان قانۇننىڭ ئىچىدە شىنجاڭنى يۇتۇپ كەتكەن، 49-يىلى روسىيە بىلەن شىنجاڭنى يۇتۇپ كەتكەن دېگەن بېسىۋالغان زېمىن دېگەننى بىرىنچى قېتىم ئاغزىغا ئالدى، قېرىنداشلار. بىزنىڭ سىياسىتىمىز، بىزنىڭ ئارزۇ قىلغان مىنۇتىمىز، بىزنىڭ ھەل قىلماقچى بولغان كۆۋرۈكىمىز سېلىندى. ئامېرىكا بىزنىڭ بېسىۋالغان زېمىن ئىكەنلىكىمىزنى دۇنيا ۋە ئامېرىكا ئېتىراپ قىلدى. ئەمدى بىزنى ئېتنىك قىرغىنچىلىق، مىللىي قىرغىنچىلىق، جېنوسايد دېگەننى 15 يىلنىڭ ياقى بارغان يەردە ئەمدى مېنىڭ سۆزلىگەن سۆزلىرىمنى ئاڭلاڭلار. 7-ئاينىڭ 5 ۋەقەدە بۇ دېگەن مىللىي قىرغىنچىلىق دېدىم. يەكەن ۋەقەسىدە مىللىي قىرغىنچىلىق دېدىم. بۇ جېنوسايد دېدىم. ھېچقايسى بۇنىڭغا ئۇنىمىغان. ھازىر ئەمدى دۇنيانىڭ ھەقىقىي مۇشۇ لاگېر قىرغىنچىلىقى قان ئاققاندىكىن، دۇنيا خىتاينىڭ پۈتۈن دۇنياغا مۇشۇنداق بىر ۋەھىمىسىنىڭ بار ئىكەنلىكىنى كۆرۈپ يەتكەندە، بىزنىڭ مىللىي قىرغىنچىلىق، ئېتنىك قىرغىنچىلىق، چوڭ جېنوسايد قىرغىنچىلىق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلغان دۇنيا بۈگۈن زېمىنىمىزنى بېسىۋالغان زېمىن دەپ ئېتىراپ قىلىپ بولدى. بىزنىڭ ئۇنى سۇنۇشىمىزنىڭ، بۇنى سۇنۇشىمىزنىڭ، ئۇنى توپلىشىمىزنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. بىزنىڭ پۈتۈن ماتېرىيالىمىز، پۈتۈن دوكۇمېنتلىرىمىز ئامېرىكا كونگرېسسىنىڭ قولىدا. ئۆزۈڭلار بىلىسىلەر، گومىنداڭنىڭ ۋاقتىدا سۇڭمېنى دېگەن كېلىپ قانداقلارنى قىلغان بىزنى بېسىۋېلىش ئۈچۈن. ئۇنىڭ ئالدىدا قانداقلارنى قىلغان. بۇ ئىشلارنى مەن تارىخ سۆزلىمەيمەن، مەن تارىخچى ئەمەس. لېكىن شۇنىڭ ئۈچۈن ئامېرىكا ئۆزى بىزنىڭ ھەممە نەرسىمىزنى بىلىدۇ. ھەممە ماتېرىيالىمىزنى ئۆزى يېزىپ چىقىدۇ. روزلاتىن خانىمنىڭ ۋاقتىدا بىزنىڭ قانۇننى ماقۇللايدىغاندا مەخسۇس ئامېرىكا ئۆزى ئادەم ئورۇنلاشتۇرۇپ، پۈتۈن قانۇن ماقۇللاش ئۈچۈن پۈتۈن بىر توم نەرسىنى ئۆزلىرى يېزىپ چىققان. خۇددى ھازىرمۇ بىزگە ئۇلار ئۆزى ئەمدى يېزىپ چىقتى، يېزىپ چىقىدۇ. بىز بېسىۋېلىنغان زېمىن دەپ ئېتىراپ قىلىندۇق. نەچچە ۋاقىتتىن ئارزۇ قىلغان، بىز مۇشۇنداق دۇنياغا ئاڭلىتالمىغان ئېتنىك قىرغىنچىلىق دېگەننىمۇ ئامېرىكا ئېتىراپ قىلدى. بىزنى ئەرزان قۇل دەپ قىزلىرىمىزنى بىز ئاش 2007، 2008 ئۆمەر قانات بىلەن مەن ئاش ستېيت دېپارتمانغا بېرىپ، تاشقى ئىشلار مىنىستىرىدىن ھەتتا بايانات بەرگەنلەر بار. ئۇيغۇرلارنى ئەرزان قۇل قىلىپ، قىزلارنى يۆتكەپ ئاپىرىپ، ئىچكىرى ئۆلكىلەردە مۇشۇنداق قىلدى دەپ چىرقىراپ كەتتۇق. ئۇ ۋاقتىدا بىزگە ماسلىشىدىغان، بىزنىڭكىنى راست دەيدىغان ئادەملەر ئاز چىققانلىقى ئۈچۈن بىز شۇنچە ئاڭلاتقان بولساقمۇ، شۇنچە ئاخباراتقا رەسىملىرى بىلەن قىزلارنى ئىچكىرى ئۆلكىدىن ماتېرىيال ئەكېلىپ، جېلىل قاراقاشمۇ ھەمكارلاشتى بۇنىڭدا قىلغان بولساقمۇ، بىز ئېتىراپ قىلالمىغان. مانا ئەمدى ھازىر دۇنيانىڭ ئۆزىنىڭ ئامېرىكىنىڭ سىياسىتى پىشىپ يەتكەن ۋاقتىدا بىزنىڭ خەلقىمىزنى ئەرزان قۇل قىلىپ ئاپىرىپ، قۇللۇقتىن قۇتۇلدۇرۇش ھەققىدە قانۇن ماقۇللاۋاتىدۇ. ئەمما ھەممە نەرسىنىڭ پىشىپ يېتىلىدىغان ۋاقتى باركەن، مەن سىلەرنى تەبرىكلەيمەن. يەنە بىر بالداق كۆۋرۈكىمىز سېلىندى. بىز بېسىۋالغان زېمىن ئىكەنلىكىمىزنى ئېتىراپ قىلىندۇق. ئامېرىكا كونگرېس ۋە سېناتورنىڭ ئاغزىدىن چىقتى. بۇ خوش خەۋەر بىلەن سىلەر بىلەن ئورتاقلاشماي تۇرالمىدىم. مەن بۈگۈن ئورتاقلاشتىم. خەلقىمنى تەبرىكلەيمەن. ئەڭ ئاخىرقى باسقۇچقا كېلىپ قالدۇق. ناھايىتى ئاز قالدۇق. بىز ۋەتىنىمىزنى قايتۇرۇپ ئەكېلىمىز. بىزنىڭ ۋەتىنىمىز بىزگە قايتىپ كېلىدۇ. بىز ئۇ زېمىننىڭ ئىگىسى. ئۇ زېمىن ئۇيغۇر خەلقىنىڭ ۋە قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار قېرىنداشلىرىمىز بىلەن بىللە ماكانلاشقان بىر زېمىنىمىز. شۇڭا ئورتا ئاسىيادا قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتارلار مۇستەقىل بولدى. چوقۇممۇ ئۇيغۇرنىڭ مۇستەقىل بولىدىغان ۋاقتى يېتىپ كەلدى. بۇنىمۇ دۇنيا بىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرنى مۇشۇنداق بىر پەيتتە خۇشاللىقنى سىلەر بىلەن ئورتاقلىشىش ئۈچۈن سىلەرگە بۇ سۆزۈمنى سۇندۇم. خوش، رەھمەت سىلەرگە.